عائلة يوحناوية لمجد المسيح. بسم الآب والابن والروح القدس. آمين. إخوتي، بهالأحد المبارك نتأمل بهالعيد اليوحناوي الرائع. إليصابات زكريا يوحنا بميلاد يوحنا من لوط. هاليوحنا يلي خلى هالعيد تكون عيد مميز بحياة البشر، بحياة التاريخ الإنساني، هي كمان لعبت دور مهم بتوجيه كل تاريخ الإنسان نحو المسيح ليستقبل العالم المسيح بقلب طاهر. عيد يوحناوي رائع. باليوم بما انه بكنيستنا قررنا انه نكون عم نصلي ونشكر الرب للكوبلات كلها اللي تكللت بهالسنه الماضيه، ونكون عم نعيش حالة شكر لهالكوبلات اللي بعدها عم تلتجي للكنيسه تطلب بركه الرب بسر زواجها. حابب احكي انا وياكم عن العيله اليوحناوية، لأن كلنا مدعوين إنه نعيش هالعيلة، دعوة هالعيلة اليوحناوية بالعالم. أول صفة للعيلة اليوحناوية إخوتي هي صفة العيلة الفقيرة، فقيرة الروح. طوبى لفقراء الروح فإن لهم ملكوت السماوات. شو يعني إليصابات وزكريا عاشوا فقر الروح؟ لا بوفرتي دو كور de l'esprit. شو يعني عيش عيلة، عيش فقر الروح لتكون طوباوية ويوحناوية حقيقية؟ يعني إنه كل عيلة بدها تعتبر ذاتها إنه هي عندها فقر روح كبير، ومطلوب منا تعيش مع الكتاب المقدس، مع الكهنة، بقلب الكنيسة بأفضل طريقة ممكنة تتغتني بالرب، ومهما اغتنت بالرب تعتبر حالها فقيرة. بعدني فقيرة، بعد بدي كتير تعرف الله، بعد بدي كتير تحب الله، بعد بدي كتير تعيش عشق الله بحياتي. قديش رائع العيلة بيكون عندها عطش روحي دائم لتفوت بسر المسيح، بتفوت بسر الله، لتعرف مشيئة الله بحياتها وتحققها. قديش رائع تشوف عيلة متعطشة، متعطشة لله. هيك كانوا إليصابات وزكريا، وبعد ما إجا يوحنا كمان العطش زاد، وعطش الروح زاد ليكونوا عم يقبلوا الله اكثر واكثر بحياتهم ويتقدسوا بالله. قديش بشع يوصل واحد يقول مثل نحن الكهنه، انا الكاهن، يقول انا درست 7 سنين لهون وعملت قصه وحكايه وصرت 20 سنه خوري، خلاص صرت اعرف الله مش الحال. يوقف صلاه، يوقف تامل، يوقف ساحه الخوري، بيوصل لهالمرحله. او حيالله انسان مسيحي ملتزم بكنيسة المسيح يوصل لوقت يقول أنا شبعت من الله، خلاص بيكون عم يقبل، بيكون عم يرجع لورا. كل عيالنا بدها تكون عطول فقيرة الروح، عطول فقيرة لله، عم تشهد نعمة الله ومعرفة الله لقلبها ولحياتها. طوبى لكل عيلة بتعيش فقر الله، بأن كل أعضاء بيجتمعوا ليغتنوا بالرب يوم بعد يوم، وكل يوم أكثر من كل يوم. ثاني صفة للعيلة اليوحناوية هي صفة الصلاة برجاء قوي والتربية بإيمان. هو مربوطين ببعضهم. ما في تربية بإيمان إلا بصلاة برجاء. قديش يوحنا، قديش إليصابات وزكريا، هالتنين اللي طعنوا في السن صاروا شيوخ، ما وقفوا صلاة لآخر لحظة
ما وقفوا رجع مثل ما يقول مع بولس، وآمن إبراهيم برجاء من دون رجاء بغير رجاء. تخيلوا آمن برجاء من غير رجاء، لو ما آمن بهيدا الرجاء ما كان وصل وخلص البشرية. إليصابيت ويوحنا وزكريا صلوا برجاء من دون رجاء. قديش حاربوا كل حياتهم برجاء صلب قوي ليكون عندهم ولد، وربنا استجاب ما أعطاهم بس ولد مثل كل الأولاد، أعطاهم يوحنا الولد النبي يلي بده يغير مجرى التاريخ صوب المسيح. هو اللي بده يفصل بين العهد القديم والعهد الجديد، هو اللي بده يغير مجرى التاريخ اللي كان عم يسأل وين الوعد؟ وين خلاص الله؟ لوقت اللي بده يجي يقول يسوع هو يسوع الله الخلاص. رائع اخوتي تكون عيلة عم بتصلي بإيمان عظيم، بإيمان صلب، لأنه بالصلاة مع بعضنا البعض الإيمان ينتقل، الإيمان يدخل إلى قلوب الأولاد. ما تسألوني ليش أولادنا ما بيأمنوا؟ ليش أولادنا ما بيجوا على الكنيسة؟ بسألكم أنا بالمقابل، بتصلوا بالعين؟ حولتوا أولادكم من هن وصغار يتعطشوا لله بكتاب الإنجيل؟ حولتوا تصلوا لهم كل يوم؟ يكونوا بصلاة مع بعضكم البعض؟ مهم. العين اليوحناوية هي عين الصلاة برجاء صلب وإيمان ما بتقهروا الأيام. ثالث صفة للعيلة اليوحناوية وبخلص، العيلة اليوحناوية هي عيلة الرحمة. يوحنا الله يرحم، الله يتحنن يوحنا. جان ما إلها معنى كثير بالفلسفة، فنعرف معنى جان بدنا نرجع لليوناني للعبراني أو للسرياني فنعرف شو يعني جان. الله يرحم، العيلة التي ترحم، العين التي رحمت العالم وولدتها للمسيح بقوة يوحنا. كان يعبد يوحنا بصلابة ويقول للناس توبوا توبوا فقد اقترب ملكوت السماوات. يقول للناس توبوا رح يجي المسيح من بعدي يلي هو أقوى مني رح يعبدكم بقوة النار والروح. وعيش يوحنا رسالة رائعة، رسالة العين المحنوية لرحمة البشرية كلها وولدتها المسيح. رائع اخوتي يكون عيالنا عيال رحمة، رسالة رحمة بهالعالم. قديش عينينا عم تعمل رحمة، مش بس رحمة نساعد الفقراء والمحتاجين، مش بس عيد الرحمة اخوتي، الرحمة ساعت اللي بنلاقي خطأ والعين بتلفها، بتلفها الخاطئ وترجعه للمسيح، تولد من جديد للمسيح من رحم المسيح. هيدي الرحمة. قديش العيلة بتكون عم تعمل رسالة رائعة يوحناوية ساعة اللي بتولد ناس، خاصة بهالأيام بتستقبل بقلب المسيح تخلص. أربع شيء قديش بدنا نصلي اليوم تكون كل عيالنا يوحناوية رائعة مليانة من الله، مليانة من الله ورسولة رحمة الله بهالبشر. بنصلي كل un petit mot en français dans mon homélie aujourd'hui est centré sur la famille Johanna et la famille Johanna. Johanna, c'est-à-dire Jean, Johanna, c'est-à-dire ce Dieu tendre, Dieu miséricordieux, Dieu qui répand de sa grâce dans le monde. C'est ça le mot Johanna. Jean en français, il faut retourner à l'origine hébraïque syriaque pour connaître vraiment le sens de ce. Et moi, je n'aime pas la traduction des noms de la Bible parce qu'ils perdent leur mission profonde dans la vie. La famille johannique, chers frères et sœurs, premièrement, c'est une famille qui est pauvre de cœur, qui est toujours en soif de l'éternité de Dieu, qui vivent ensemble
que dont tous les membres vivent ensemble dans la soif de Dieu, en méditant quotidiennement la parole de Dieu. C'est ça une famille joannie. C'est une famille qui médite l'Évangile, qui est toujours en soif, qui est toujours dans la pauvreté devant Dieu. Et deuxièmement, une famille joannie, c'est une famille qui est une famille qui prie avec espérance, avec une espérance solide et ferme, contre toute espérance, comme dit saint Paul en parlant de notre père Abraham. Oui, nous avons besoin aujourd'hui des familles joanniques qui prient et qui prient tout le temps, parce que par la prière et à travers la prière, nous pourrons transmettre la foi à nos enfants. Nous pouvons élever nos enfants dans la foi. Sinon, ce n'est pas la peine. La famille joannique, en troisième lieu, c'est une famille, chers frères et sœurs, qui est une famille de miséricorde. Jean, la miséricorde de Dieu. Oui, nos familles ont une mission, surtout nos familles chrétiennes baptisées dans le Christ. Nous avons toutes une mission d'être miséricordieux envers les gens. Ce n'est pas par des œuvres de miséricorde envers les pauvres seulement, mais c'est une œuvre de miséricorde enfin d'amener les gens à naître de nouveau spirituellement dans les entrailles de Dieu, à se convertir, à retourner à Dieu. Combien c'est béatifique de voir une famille qui travaille pour la conversion d'un pécheur dans le monde. Combien c'est béatifique de voir une famille qui travaille avec un athée pour qu'il rencontre le bon Dieu dans sa vie, pour qu'il ait la foi en lui. Combien est béatifique de voir une famille miséricordieuse qui change un cœur en cœur à un cœur en esprit, en amour. C'est superbe, c'est sublime d'être toutes les familles qui sont là et qui sont en train de travailler, de fonder des familles aujourd'hui parmi nous, de travailler afin que vous soyez des familles johanniques dans ce monde aujourd'hui. Amen. Nous,